مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ تران کنگا ایں، ماشکیل ءِ مہلوک کہ استیں 700 کلومیٹر ءَ یک پیدل لانگ مارچے کتا، کوئٹہ سر بوتگاں۔ گوستگیں بازیں روچاں ما گندیں کہ ہشت روچیں آ دھرنا دیگاں، تو آنی مطالبات کہ استیں، خاص طور پر بارڈر ءِ حوالہ، مزار سر کراسنگ بارڈر کہ استیں، آئی بندش سبب ءَ اودے مہلوک جنجالانی آماچ انت۔ تو اے حوالہ ما گندیں گوستگیں روچا علاقہ ایم پی اے حاجی زابد ریکی صاحب ءَ گوں اے دگہ دمگ ءِ مردماں یا معتبریناں، رخشان ڈویژن ایم این اے آنی ہمراہی ءَ یک پریس کانفرنسے کتگا۔ تو حاجی زابد ریکی صاحب ءَ اے حوالہ جو استیں ذاتی طور ءَ باز کوشش کنگا ایں، آئی ءَ گوں اے حوالہ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حاجی صاحب، تو باز منت وار سر، تو مئے مراگش ءَ ہوار ئے۔ حاجی صاحب، انچو کہ ما گندگا ایں کہ تئی حلقہ ءِ مردم یا ماشکیل ءِ سیادی داروکیں مردم، تاجر برادری کہ استاں یا دمگ ءِ مردم، علاقہ ءِ مردم، آ باز پریشان آں، چونکہ اودا مردمانی کار ءُ روزگار یا آنی اشیاء خورد و نوش گیشتر ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو مزار سر کراسنگ بارڈر کہ استیں عام بند ایں، تو آ یک مزنیں لانگ مارچے کتا، پیدل کوئٹہ سر بوتگاں، تو آ دھرنا داتا، شما ہمے حوالہ پریس کانفرنس کتا۔ تو اے حوالہ مزید چے پیش رفت بوتا؟ شما ایز اے علاقہ ءِ نمائندہ یا ریپرزنٹیٹو وتی نیمگا باز کوشش کتا، تو چے پیش رفت بوتا آخری وھدا داں؟ بالکل کہ الطاف جان، بلوچستان ءِ، ایران، آش کہ ایران بارڈر ہے، یہ پاکستان بارڈر ہے، یہ دو ملک ءِ بارڈر لگنت اور خاص طور پر ہرچنکا بارڈر ءِ سرا ڈسٹرکٹ ہستا، آوان آمد و رفت، آوان خورد و نوش اشیاء یا مختلف کاروباری زندگی شمے افغانستان ءَ یا سمجھے یا شاش کہ ایران ءِ بیلٹ ءَ سمجھے۔ تو باقی کہت منی حلقہ واشک، تحصیل ماشکیل، یہ مزار سر یک اچیں پوائنٹ بوتا، تقریباً 4 سال انت بند انت۔ آ پوائنٹ ہمے خاطرا پچ بوتا، خورد و نوش اشیاء خاطرا، روگ آیگ خاطرا یہ پچ بوتا، نوں 4 سال بند انت۔ دومی پوائنٹ بوتگ زیرو پوائنٹ۔ زیرو پوائنٹ کاٹاگری امپورٹ ایکسپورٹ ہے۔ امپورٹ ایکسپورٹ ہے، اودا باقاعدہ کسٹم آفس ہستنت، اودا باقاعدہ ایف سی آفس ہستنت۔ تو ایشی ترا خدا خیر روچ دنت، مارا اعتراض نہ، دفتان امپورٹ ایکسپورٹ بئیگ ءَ انت، چمن انت، پنجگور انت، تربت انت، گوادر انت، مارا اعتراض نہ۔ اگر نون اگر 10 پوائنٹ ما اسے 15 پوائنٹ بھی امپورٹ ایکسپورٹ ہے، ایش ترا بلوچستان ءَ وفاق ءَ فائدہ کے رسی، ریونیو انچی کے کیت۔ تو آ ہم زیرو پوائنٹ بارڈر ہم تقریباً 3-4 سال انت بند انت۔ تو ایشی ہم مسئلہ است۔ دومی راہداری، راہداری سیمی پوائنٹ راہداری ایش انت کہ تی ماشکیل تقریباً آ ہم راہداری ءِ سرا مردم وتی رشتہ دار ءَ، وتی براس ءِ یا خوشی ءِ یا غم ءِ خاطر ءَ رو جال سراوان ءَ پد 15 روچ ءَ پد واپس ءَ کیت۔ راہداری دفتان ہم پچ انت، پنجگور پچ انت، تربت پچ انت۔ یہ نزانی ماشکیل ءِ سا یہ سہ چار چیز ہست انت، یہ بند انت۔ تو ہمیشی حوالہ اسمبلی فورم ءِ سا تو وت گندگ ءَ من گپ و جتگ انت، ترا خدا خیر روچ بدنت۔ اور باقاعدہ اسمبلی پوائنٹ آف پبلک ءَ پوائنٹ آف آرڈر ءِ مطابق ءَ سی ایم صاحب نندوک بوتا۔ من ہمے پوائنٹ ءَ اسمبلی ءِ تہ دورائینتا۔ تو خلاصہ پدا یہ مردمان یک ماہ، یک ماہ ٹوٹل ایشاں بہ ماشکیل ہڑتال ءَ نشتگ۔ ہڑتال ءَ نشتگ، شودا مایوس بوتاں۔ شودا مایوس بوتاں، شودا ایشاں 700 کلومیٹر پیدل مارچ واجہ کت، تو تقریباً نوں چار روچیں یا پریس کلب ءِ دیما۔ تو آ روچے باقاعدہ ما رخشان ایم این اے یا دگہ سنگت ساتھی یا مئے جماعت ایم پی اے آئی تا ما شتاں پریس کانفرنس کرتاں، گورنمنٹ آگاہی داتا کہ مئے آئینی و قانونی حق جوڑ بی۔ ما خدا نخواستہ غیر قانونی یا غیر چیز ما مطالبہ کنگ ءَ نہ، یہ عوام ءِ، یہ علاقہ ءِ حق حقوق ہمیش انت کہ پریس کلب ءِ دیما یاتا نشتگ ءَ پریس کانفرنس کرتاں۔ شاہی پد دو منسٹر یاتاں، سی اینڈ ڈبلیو منسٹر کئے یات، سلیم کھوسہ یات، اور فائنانس منسٹر و مائنز ہے کہ شعیب نوشروانی شہ رخشان تعلق داری، خاران مردم آو یات۔ تو آئی ہمیں گپاں گوش کشتو، ہمیں گپاں گوشت سی ایم صاحب ادا نہ انت، ڈن ملک ءَ، ما ہمیں شما آواز ءَ برن سر۔ نوں آواز ءَ برتا، سر کرتا، اودا نوں مروچے سی ایم صاحب یا سر بوت، شعیب صاحب ہم ناگو کہ تبروں سی ایم صاحب ءَ گندن، تو یہ حال وال بوتا۔ تو حاجی صاحب، چونکہ تو شما علاقہ نمائندہ ہے، شما گپ تران بوگا، شما یک باز مزن ذمہ داری جوڑ بی۔ تو یہ حوالہ وزیر اعلیٰ صاحب یا کابینہ اے دگہ وزیر یا اعلیٰ حکام آئی توکا عسکری قیادت شما گوما کسی رابطہ کتا ہے، ملاقاتی وغیرہ یقین دہانی بوتا؟ مروچی منسٹر فائنانس سی ایم صاحب یاتا، تا بیا ما شما رو ملاقات۔ تو ما شتن اودا نشتن، سی ایم صاحب یاتا، تو ما ہمے شعیب وتی ہمے حال والا نر چیز کہ ایشانی مسئلہ مسائل دیما ایر کو۔ تو سی ایم صاحب بقا کہ تو جینئر کارے اور من کسٹم کلیکٹر ہست یا بلوچستان آرا گوشی کہ جلد از جلد یہ امپورٹ ایکسپورٹ لیگل کارے نے آرا من گوشی ترا پچ۔ دومی آئی راہداری کے خاطر او مفہوم کو زاہد سلیم فوری لیٹر کمشنر ءَ کہ راہداری ءَ فوری یک دو روچ ءِ اندر اندر ءَ راہداری ءَ پاس۔ سیمی آئی گپ ءَ جت گوں بالا ءَ کا ٹیلیفون ءَ زرت ءَ، اولا بات ترا زن کہ گوں رابطہ ءَ کو کہ بھائی، بارڈر ءِ مردم پرامن مردم انت اور محب وطن انت، پر پاکستان ءَ، پر بلوچستان ءَ ایشان قربانی داتا۔ برائے مہربانی ایشانی خوردنوش اشیاء خاطرا دگہ تنگی مکنیت کہ یا گیس ءِ، آرت ءِ، یا ہر چیز خوردنوش خاطرا کئیت چہ ایران نیمگ ءَ تا۔ پمیشا تحصیل ماشکیل ءِ تا 1 لکھ آبادی اور آ ٹیلیفون ءِ تا گڑا گپ جت نوں چاگاہی دات۔ اور نوں پدا چہ ٹیلیفون ءَ پد مئے دیما آئی نوں پرومس کو سی ایم ءَ کہ من شمئے کاراں انشاءاللہ ہفتہ ءِ اندر ءَ یہ سئے چار مسئلہ انشاءاللہ اللہ زندگی ءَ حل کنت۔ تو حاجی صاحب، شما مطالبہ صرف شما ہمیش کہ اشیاء خوردنوش چونکہ ایرانی تیل، ڈیزل وغیرہ، شما ایشی مطالبہ کنگا نہ، شما صرف مطالبہ کہ ہستیں بارڈر ءَ اشیاء خوردنوش جو ہستیں کاروبار کنگ اجازت دیگ بہ بی۔ جی ہاں، خوردنوش، دومی امپورٹ ایکسپورٹ ہے، زیرو کاٹاگری، سیمی راہداری۔ راہداری تو زانے، سب جان، راہداری ہمائیں کہ یکے براس تو زانے ایران ہے، یکے دے، یکے گوار آش کے علاقے دے مردم ہیں، رشتہ داری ہے، بارڈر، چاہے تربت ہے، پنجگور ہے، ماشکیل ہے، یہ کو ایران تعلق داری حوالہ سمجھے، سانگ و سانگ مندی حوالہ سمجھے، یہ تو ہستن، یہ سے پوائنٹ ہے، تو میں یہ ہر سے پوائنٹ یہ دیما یہ۔ ٹھیک ہے۔ حاجی صاحب، باز باز منت وار تو اتکشت مراگش ہوار بوتے۔ من ہزار چاروکا حاجی زابد ریکی صاحب، ایم پی اے واشک، آئی تعلق چہ ماشکیل ہیں، چونکہ ماشکیل ایک سرحدی علاقہ ہے، پاکستان و ایرانی سرحدی علاقہ۔ گوستگیں بازیں وھداں مردمانی کار و روزگار ء کار و کسب کہ ہستیں بارڈر ء گوں وابستہ ہیں۔ و دومی نیمگا چونکہ حاجی صاحب گوشگا کہ مردمانی رشتہ داری گوں بارڈر ء دوئیں نیمگا ہستاں، تو مہلوک ء را اودا سفر کنگ ء راہداری حوالہ باز چیلنجز یا مسائل درپیش انت۔ تو اے حوالہ ما گندیں کہ مروچی حاجی صاحب انچو گوشگا کہ منی ملاقات چیف منسٹر صاحب ء گوں بوتا، اودا چیزی وزیر موجود بوتگاں۔ تو اے حوالہ ما گپ و تران کتا، تو من یقین دہانی ء صدقی دیگ بوتگ کہ اے معاملہ کہ ہستیں گیش و گیوار کنگ بی و مہلوک ء لیگل طریقہ، قانونی طریقہ، جائز طریقہ کاروبار کنگ اجازت دیگ بی و آنی راہداری ء جیڑہ گیش و گیوار کنگ بی۔ چونکہ اے لانگ مارچ، پیدل لانگ مارچ، ہاں، 700 کلومیٹر سفر برتا کوئٹہ سر بوتگاں، کوئٹہ پریس کلب ء دیما نندانک برجاہیں و مروچی اتفاقاً وزیر اعلیٰ صاحب ء گوں حاجی زابد ریکی صاحب ء ملاقات بوتا، دمگ ء ایدگہ معتبرین نمائندگان کہ ہستیں موجود بوتگاں۔ تو آؤکیں چیزے روچ ء توکا اے معاملہ کہ ہستیں توکا چے پیشرفت بی، انچو کہ حاجی صاحب گوشگا کہ ما ملاقات کتا و بازیں معاملہ کہ ہستاں آؤکیں روچانی توکا گیش و گیوار کنگ باں۔ تو مردم کہ ہستاں آنی گوشگ ہمیش انت کہ ہما بارڈر کہ ہستیں آئی سرا بندش ہیں یا دومی نیمگا اور آرانی سببا آمون ء دمگ ء کہ ہستیں اودا یک مختصر ترین راستہ ہستیں، آ ہم بند کنگ بوتا و چرشی سببا ما گیش جنجالانی آماچ ایں، ایشی نیمگا ہم توجہ دیگ بی۔ دومی نیمگا علاقہ کہ ہستیں پسماندہ علاقہ، چونکہ ما گندیں کہ ڈسٹرکٹ واشک بلوچستان ء پسماندہ ترین علاقہ ہاں ہوار ہیں، تو ماشکیل ہم تحصیل واشک ہے، تو اودا مہلوک وانگ و زانگ، صحت، تعلیم یا دگہ بنیادی آسراتیاں زبہر ء، و دومی نیمگا مہلوک ء لوٹ ہمیش انت کہ اودا نشہ کہ ہستیں مزنیں کساسے شنگ بوتا، آئی ہم گرودار ء کنٹرول کنگ بہ بی۔ گوں ہمے دانکہ مراگش ء تو پاس خلاص بوتم، من الطاف بلوچ ء رضا بدی، اللہ ء باہوٹ۔